سلام كبرات تخاتلتي حجاب استدال وزيناتات إيرترا نتصبصب فلوي الأخ بيت مغرسب أو مسألة ملس مهابا أبي أحمد بزعبا زاتن كالنا ملكيتون بارلما زهابا مبرهي دكتور دبرتين بزعبا زرب سلام بكينيا ملكيتو سددق قلع دبداب بزد هسسن كخونيو أبزا كانل دمان وتر تخاتلتن مخان سابسكرايب كتقبرون تنايدو والملكت كتوقن بخبري عدمكم إيرترا بمنقد ياب جينيفا زركب ناي ودو حورات هاجرات لوخا نتي بفلوي الأخ بيت مغرس سبعو مسالات ودو حورات هاجرات اب إيرترا زوت صبصاب ملكيتا ملسي هيبا إيرترا ابت ملسي ازي حجز لفلوي الأخ مغصلتا نايتا أمريكان معربويان مشارختان زغتلو وزلو اب كل تشحن 10 تغلتن زت مسرته قدامو سقاتاتيو بو مسرتكا إيرترا نقبر شبرا الشباب تدقف على بزبل مسمس ابلعلي إيرترا ستنبر اقدا ودو حورات هاجرات حويسو ناي مبدال مسارحيتات تكبراو كوينو ازغا إيرترا تنقافيت كتكونن وسانتاتهم كتقبلن بفلاي دما ابتي اهغراو كوميشن دوب إيرتران إثيوبيان زحلفو وسانه بواغا غزاتاو ملؤنتن لؤلاونتن إيرترا بزي حقاو منقد كغير يمداليم كبلن كله نإيرترا نمصلامن نمنصالن تسريحيو حوحات كاب سلطانن كله مسارح نايز كوينيو كبلن كله اتحقي سبعو مسل ام مدب هنصات هاجر إيرترا بقند اتي كوانتلو إيرترا گن كم زخونه حزبي منغستي بقصالن نمفتح السرحله بدهوتات سبعو مسلات يغاطمالو زخونه يخون بدهوتات إيرترا گنا بكال ركبات بزبالة كفتح سلازغل اب تحت فلوي سلطان بيت مغرسب او مسالات زؤت يبلان يلو اتلو اغنى إيرترا وسيغو اتري بورتر نخونتات كلل تግራይ ኢትዮጵያ بزملكات سلطانو محلافو بزعبو زتقس كفال ناي تصبصاب وفي لا ግን እዚ ክፋል መልሲ ኣይንህበለኒና ድሕር መባል እትፍሎ ኢሉኽ ነቲ ዓንድ ሕቆ ናይ ኤርትራ ዝኾነ ናይ ሃገራዊ ምክልኻል ዓቕምን መሰል ርእሰ ምክልኻልን መሰል ብዘይ ዝኾነ ስግኣት ብሰላም መንባርን ልኡላውነትን ዘጣበቕ ዘረጋግፅን መደብ ሃገራዊ ኣገልግሎት ብምጥቅዑ ኣዝዩ ይሕዝነና ኢሉ እቲ ጸብጻብ በተወሳኺ ሽሙም ዘይተገልጸን ኣጠራጣረን መንጨታት ጠቂሱ መርትዖ ዘይብሉ ሓበሬታ ሒዙ መምጽኡ ቅድሚ ሕጂ ዝተነጸረን ዝተነጽገን መሰረት ዘይብሉ ክስታትን ብምባል ነቲ ክስታት ዝሕፍር ኢሉ ብምግላጽዩ ነቲ ተግባር ሓላፍነት ዝጎደለ ብምባል ደጊምካ መልሲ ኣይወሃቦን ኢልዋ ካብዚ ቀጺሉ እዚ ናይ ኤርትራ መልሲ ነቲ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ዝተገብረ ናይ ሰላም ኩነታት ብምጥቃስ ናይ ትግራይ ቅልውላው ብኣሜሪካን ምዕራብን ነቲ ዝመጸ ለውጥታት ንምቁጻይ ዘተማህዘ ኢልዋ بجكازي نمنغست إيرترا نملواطن حوحات ناب سلطان نمصان زتغبر متقعتات فشيلي دحر مبال اتفلو يلوخ نتناي إيرترا هاغراو ناي صتا سغات بحبرت يوروبان أمريكان ابلعلي إيرترا زورد اقدا زي مخنانو قبول ايكونن يلوا بجكازون ابز ملسي إيرترا نتنا بتግራይ سبعو حاجزات كياتو ناي إيرترا سراويت عاقيتو زبل كسي كمت نصغو خطحبرن كلا اموداتا امريت زلو كونت إيرترا مقبال مدغافن إيرترا نتي اب قرن افريقا زقلقل زلو زباو دايناميك السلامن صتان لمعتن مدلدال تغبر زلالهم صعري افلطو مهابن مدغافن نمنوح سلطان فلو يلوخ زعلمه زخونه يخون وسانه مقوام زبل صاوعيتات بمقرابيا إيرترا نتي بفلو يلوخ بيت مغرسب او مسالات ودب حورات هاجرات اب إيرترا زوت صبصب ملسي هبه تركب قدمي منستر إثيوبيا أبي أحمد اتلعلي 19 أوارح أغصيرو زلو كينات تግራይ بسلامو منقد نمفتح زكاتا تلنزل لازمن كوميتة تتأيسو خمزلو تزاريبو اتقدمي منستر كوم زبالة لما عالتي أبستخيادة سرع أخيبا هاقراو بايتو توكلت حزب إثيوبيا كاب أبالات نزغربو اللحوتوتات ملسي أبزهابو اللوانيو نحنا دليت سلامينا زلو أمارازتات سلام تكبراو كخون دلواتينا نتخوينات زجمرون توقعنا زبولون نساتم يوم علم دمان عنات سغطخت فترلنا جميرا سمعتنا عقبنا ناب سلام نخيد مسحو واحد كون مسكالئ ناب سلام كنملس دلواتينا كبل تزاريبو نتكبراو انو تدما بمكتل قدماي منستر دمق مكونن زمرح كوميته بفصام سرح كوميته ودب بلصقنا مقامو سلامو فتح زركبل منقد دما يصنع كم زلون سرحو مسودخات صبصاب كم زقربن تزاريبو ازي خنبر اتبدمق مكونن زمرح زلو زتباله كوميته زقربو زاغيت صبصاب كم زيلون وسيخ حبيرو اتو كوميته بقندو نكلل تግራይ زمرح زلون كاب حدار 2020 جميرو مس فدرال منغستين او تهدراو غونص زاتو حوحاتن زلازم مخانون اتقدماي منستر ابريو سب اورد مسرت زغبره تخسي دونه يمبالو علكاب زغبر جميرو زخفه تصابو زي تسمع خوينو قدم حجه علاو زيكونه بتزاوره زرب يكايت كم زلو مرحي تግራይ دكتور دبرصين قبر ميكائيل تزاريبن يريو فلوي لوخ حبرت افريقيا نقدم بريزيدنت نيجيريا اولساغن باسانجو كومدما هاغرات امريكان كينيان زتحوسو فتنتات سلامو زرب يكايت كم زنبرت صبصبات كحبرو صنيحم يوم اب قرب اوان
مسمرحتي إثيوبيان تግራይን ዝተረኣየ ኦባሳንጆ ኣብ ሓፂር ዝበሃል እዋን ቁሉዕ ምቁራዝ ተጻቦታት ኩናት ዕላው ክግበርን ንልዕሊ ሓደ ዓመት ተቋሪጾም ዘለዉ መንግስታዊ ኣገልግሎት ናብ ንብሩ ክምለሱ ምዃኖምን ምዝራቡ ዝዝከር እዩ ነዚ ብሕቡእ ዝካየድ ኣሎ ዝበሃል ዝርብ ኣመልኪቱ ከዓ መንግስቲ ፌደራል ልዝብ ጀሚሩ ዝብል ሓሶት ምዃኑን ብሕቡእ ዝካየድ ልዝብ ከም ዘየለን እቲ ቀዳማይ ሚኒስተር ኣብቲ ፓርላማ ተዛሪቡ ንሱ ኣብ ዘረብኡ ኩናት ክካየድ ከሎ ኣይሓባናን ሕጂ ዘተ ክካየድ ከሎ ኣብ እዋኑ ክነፍልጥ ኢና ዶላራት ኢና ነትኩስ ዘለና ስለዚ ይኣኽለና እዩ ሕቡእ ልዝብ ዝበሃል የለን ግን ድማ ንሰላምን ዘተን ዝግበር ጻዕርታት እንተሃልዩ ንስኻትኩም ኣባላት ፓርላማ ኣጆኹም በርትዑ ቆጽልሉ ክትብሉና ይዘለኩም እቲ ንሰላምን ዘተን ዝተጣየሰ ኮሚቴ ዳሳስ ብምክያድ ጸብጻብ ምሰቕረበልና ናብ ህዝቢ ዕላው ክንገብሮ ኢና ሰላም እንተመጽኡ ብቐዳምነት ዝረብሕ ህዝቢ ትግራይ እዩ ስለዚ እዚ ኣባል ፓርላማ ንህዝቢ ትግራይ እውን ክግዳስ ክኽእል ኣለዎ ክብል ተዛሪቡ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ንሕወሓት ኣብ ግምት ብምእታው ዘይኮነስ ንሓፈሻዊ ስግኣት ኢትዮጵያ ኣብ ግምት ብምእታው ዝተሃንጸ ሰራዊት ከም ዘሎ ተዛሪቡ ኣምሓራ ከይፈለጠ ዝርብ ይካየድ ኣሎ ብዝብል ካብ ሓደ ኣባል ፓርላማ ተወላዲ ክልል ኣምሓራ ንዝቐረበ ሕቶ ክምለስ እንከሎ ድማ እቲ ኩናት ንመላእ ኢትዮጵያ ዝምልከት ከም ዝኾነ ብምሕባር ነቲ ኩናት ቆንጪልኩም ናብ ታሕቲ ኣይተውርድዎ ክብል ነቒፉ ንሱ ቀፂሉ ናብ ዝኾነ ሓደ ኣካል ጥራይ ዝቐንዐ ጽልኢ ኣይነበረን ከምኡ ድማ የለን ክብል ወሲኹ ተዛሪቡ እቲ ቀዳማይ ሚኒስተር ብዛዕባ ኣብ ክልል ኣምሓራ ዝካየድ ዘሎ ሕጊ ናይ ምኽባር ወፍሪ ኣልዒሉ እውን መብረሂ ሂቡሎ ብፍላይ ኣብ ክልል ኣምሓራ ዘይሕጋውነት ዓሲሉ ከም ዝነበረ ዘይሕጋዊ ዝውውር ገንዘብን ኣጽዋራትን ንቡር ኮይኑ ከም ጸንሐን ብምጥቃስ ድማ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ህዝቢ በቲ ዝተወሰደ ሕጊ ናይ ምኽባር ስርሒት ሕጉስ ምዃኑ ገሊጹ ኣዴታት ደቃስ ሓሪሞን ነይሩ ዝበለ አብይ አሕመድ እቲ ህዝቢ ኣብ ዓብይ ጭንቀት ኣትዩ ከም ዝነበረ ተዛሪቡ ዘይስሩዕ ዕጡቕ ሓይሊ ዝኾነን ብዓለም ለኻውያን ተሓለቕቲ ሰብኣዊ መሰላት ክስታት ግህሰት ሰብኣዊ መሰላት ዝቐርበሉን ፋኖ ብሓይልታት ጸጥታ መንግስቲ ስጉምቲ ከም ዝተወስደሉ ዝዝከር እዩ አብይ አሕመድ ድማ ንፋኖ ንኣምሓራን ንኢትዮጵያን በዓል ውዕለታ ስለ ዝኾነ ብፍሉይ ክኽበር ኣለዎ ክብል እንከሎ ብሽሙ ዝነግዱ ሓይልታት ከም ዝነበሩ ይኣብርሂዩ ኣብቲ ሃገር ብሕታዊ ሓይሊ ናይ ምጥቃም ስልጣን ናይ መንግስቲ ጥራይ ምዃኑ ድማ ኣዘኻኺሩ ኣብቲ ክልል መንእሰያት ወፊሮም ዘይኣትውሉ ሕጊ ኣልቦነት ተፈጢሩ ከም ዝነበረን እቲ ወፍሪ ሕጊ ምኽባር ከም ዝቕጽልን እውን ተዛሪቡ ምስቲ ኣብቲ ክልል ዝውሰድ ዘሎ ስጉምቲ ተኣሳሲሩ ንጋዜጠኛታት ሓዊሱ ብዙሓት ዕጡቓት እቲ ክልል ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም ከም ዘለዉ እዩ ዝግለጽ ካብ መንጎኦም ልዕሊ 3,000 ዝኸሓዱ ዝበሎም ኣባላት ሰራዊት ከም ዝኾኑ ድማ እቲ ቀዳማይ ሚኒስተር ሓቢሩ ብጀካዚ ብሓደ ኣባል ፓርላማ ዝኾነ ተወካሊ ከተማ ባህርዳር ዝኾነ ኣባል ናይ ኣምሓራ ህዝቢ ሓው ዝኾነ ናይ ኤርትራ የሕዋትና ብቐጥታ ይኹን ብተዘዋዋሪ ኣብዚ ኩናት ተሳተፍቲ ብምንባሮም ዝግበር ዘተ ንኤርትራ ይኹን ኣምሓራ ዘግለለ ከይከውን ከተሓሳስብ ይደሊ ኢሉ ክዛረብ ተሰሚዑ ካልእ ምስቲ ሕጂ ዘሎ ናይ ዘተ ምዕባለታት ብዝተሓዝ ድማ ሎሚ ብወገን ትግራይ እውን ንዘተ ብዝምልከት ብፕሬዝደንት እቲ ክልል ዶክተር ደብረጽዮን ደብዳቤ ተዘርጊሑሎ ኣብቲ መግለፂ ናይቲ ደብዳቤ ከዓ ተወከልቲ ትግራይ ምስ ተወከልቲ መንግስቲ ፌደራል ኣብ ናይሮቢ ኬንያ ንዝካየድ ዘተ ድልዋት ምህላዎም ገሊጹ እዚ ብዶክተር ደብረጽዮን ቆልዕ ደብዳቤ ብዝብል ወፂ ዘሎ መግለፂ ከዓ ንስቕታ ሕብረት ኣፍሪቃ ኣብ ኩናት ትግራይ ብምኹናን ንብሉፅ ተራ ፕሬዝደንት ኬንያ እሁሩ ኬንያታ ንኢድሎ ብጀካዚ እውን ብወገን ፕሬዝደንት ታንዛንያ ሳሚያ ሱሉሁሉ ሰላም ንምድጋፍ ዝተረኣየ ቁርብነት ድሕሪ ምምስጋን ኣብ ናይሮቢ ኬንያ ብፕሬዝደንት ኬንያ እሁሩ ኬንያታ ዝተማእከለ ርክብ ክግበር ብዛዕባ ዝተገብረ ስምምዕ ጸኒዖም ከም ዘለዉ ብምግላጽ መርገፂኦም ኣብ ጉዳይ ሰላም እቲ ርክብ ንዓለም ለኸ መሻርክቲ ዝርከብሉ ኣብ ትሕቲ መሪሕነት መንግስቲ ኬንያ ክካየድ ከም ዝደልዩ እቶም ዓለም ለኻውያን መሻርክቲ ከዓ ሕብራት መንግስታት ኣሜሪካ ሕብረት ኤውሮጳ ሕብራት ኢማራት ዓረብ ውድብ ሕብራት ሃገራትን ሕብረት ኣፍሪቃን እዮም ዝርከብዎም ብምባል መንግስቲ ትግራይ መርገፂኡ ከም ዘይቀየረን ንሰላም ዝቕበሉ ዘለዉ ከዓ መትከሎም ክጎድፍዮም ወይ ድማ ተዳኺሞም ብዝብል ክርዳእ ከም ዘይብሉን ናብ ኬንያ ከዓ ልኡኽ ክሰዱ ድልዋት ምህላዎምን ተገሊጹ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም